31 март президенти ҷумҳурии қирғизистон муҳтарам Садир Жапаров барои мулоқоту музокироти сеҷонибаи сарони давлатҳои Тоҷикистон, Қирғизистон ва Узбекистон иштирок дар тантанаҳои идонаи Наврӯзи байналмилалӣ ва дигар чорабиниҳои муштарак ба шаҳри Хуҷанди вилояти Суғд ташриф оварданд. Дар фурудгоҳи байналмилалии шаҳри Хуҷанд меҳмони воломақомро ба нишони накӯҳамсоягӣ ва анъанаҳои меҳмоннавозӣ президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон истиқбол гирифтанд. و تاجیکستانی پیشتاسای ما السلام علیکم عزیز قدرلو اولو میماندار وقتلو جالداش قطری ای میمان کاش geldiniz dostluktan haber kelet Emomali Rahmon Sadir Japarov bu kelişiniz Tajik menen Kırgız bir tuğan birikken azır asman astında eşiğimiz açık Jürgübüzken intimak menen önöktöştürdü. Navruzatan mübarek, mehmonani Ali Kadir. Navruz'indir kutub olsun, urmatu meymandar. Ба президенти ҷумҳурии Қирғизистон гулуқтарони тоҷик чун анъана, нону намак ва дастагул пешкаш намуданд. барои истиқболи меҳмони олиқадр дар майдони фурудгоҳ роҳрави сурх густурда шуда аксҳои сарони давлатҳо инчунин парчамҳои давлатӣ ва шиорҳои тараннумгари дӯстиву бародарии халқҳои се кишвари ҳамсоя насб гардиданд. барномаи кӯтоҳи фарҳангӣ бо иштироки ҳунармандон дар фурудгоҳ ба маросими истиқболи меҳмони волумақом шукӯҳи хоса зам намуд.
31 март ملاقات دوجانبه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و پرزیدنت جمهوری قرقیزستان صادر ژاپاروف که با سفر کاری به شهر خوجند تشریف آوردند برگزار گردید. سرور دولت ما مهمان والا مقام را خیر مقدم گفته او را با جشن بین المللی نوروز تبریک نمودند و تاکید داشتند که واخوری های امروزه با نظرداشت مسئله های بررسی شونده اهمیت خاصه دارند. هر دو راهبر هم فکر بودند که امضای پروتکل درباره تبادل تصدیقنامه های شرطنامه درباره سرحد دولتی و افتتاح خط انتقال برق 500 کیلوولته داتکا خوجند لایحه کسهزار بین تاجیکستان و قرقیزستان رویدادهای تاریخی می باشند. ضمن مذاکرات سران دو دولت وضع و دورنمای مناسبت‌های دوجانبه تاجیکستان و قرقیزستان را همه‌جانبه بررسی کرده اید به دایره وسیع مسائل‌های مربوط به رشد و تحکیم مناسبت‌های نکو همسایگی دو کشور تبادل افکار نمودند. سران دولت‌ها تحکیم مکالمه سیاسی دوجانبه در همه سطح‌ها و تکان بخشیدن به رشد همکاری تجارتی و اقتصادی را با توجه به افزون نمودن حجم گردش مال مطابق به اقتدار موجوده دو کشور به مقصد موافق دانستند. در رابطه با این اهمیت اندیشیدن تدبیرهای مشترک اید بر رشد انفراساختار نزدی سرحدی از جمله مرکزهای نقلیاتی و افتتاح گذرگاه‌های نوی سرحدی با مقصد توسعه امکانات پیشبرد مناسبت‌های تجارتی و اقتصادی تاکید گردید. برطرف نمودن مانع‌های موجوده و ساده گردانیدن رسمیات عبور سرحد، رشد همکاری در ساحه‌های سرمایه‌گذاری، آب و انرژتیک و کشاورزی اینچنین در بخش کاپیراسیای صنعتی مهم دانسته شد. در این زمینه با فعال کردن کار ساختارهای بین حکومتی اید به بررسی تمام مجموعه مناسبت‌های دوجانبه توجه ظاهر کرده شده. مسئله در آینده نزدیک برگزار نمودن جلسه نخستین شورای بین حکومتی در سطح سروزیران مورد بررسی قرار گرفت. قابل ذکر است که قرار درباره تأسیس این شورا ضمن ملاقات و مذاکرات سطح بلند در بیشکک در دایره سفر دولتی پیشوای ملت محترم امامعلی رحمان به قرقیزستان قبول کرده شد. جانب‌ها همچنین به تحکیم روابط فرهنگی و گومانیتری بخصوص در ساحه‌های علم و معارف، فرهنگ، سیاحی و ورزش توجه ظاهر نمودند. همچنین اید به ادامه هماهنگسازی موقع‌های دو کشور در دایره سازمان‌های بین‌المللی و منطقوی تبادل افکار صورت گرفت. مذاکرات در فضای همدیگر فهمی و در روحیه سازنده برگزار شد. بعد از انجام ملاقات خاصه سران دولت‌های تاجیکستان و قرقیزستان، مراسم امضای سند تاریخی پروتکل مبادله تصدیقنامه‌های شرطنامه میان جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان درباره سرحد دولتی تاجیکستان و قرقیزستان، اینچنین دو سازشنامه بین حکومتی درباره تامین دسترسی به ابیکت‌های خواجگی آب و انرژتیکی و درباره ساختمان و استفاده بری راه‌های ماشینگرد، آبادانی و استفاده چهارراه‌های ماشینگرد برگزار گردید. بعد تبادل پروتکل مبادله تصدیقنامه‌ها، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و پرزیدنت جمهوری قرقیزستان محترم صادر ژاپاروف به طور فاصلوی خط انتقال برق 500 کیلوولت داتکا سود را که در دایره تطبیق لایحه کسهزار ساخته شده است مورد استفاده قرار دادند.